Serigne Touba yaa di jël la maman Serigne Touba ko ma so Serigne Fall yaa ko jël ya la te Serigne Touba ko ma so ay ca murid Mam Seera Fall yaa ko duyal ba muy duyalaate ba muy duyalaate yaa ko duyal ba muy duyalaate ay Serigne Touba ko ma so Cheikh Ibra Fall misaal aboori jaar baraw na xam na borom Yàlla faale Bamba ko jale te yaay segale abi haali sabir yaa xam mbool ya ca biir yaa dem magasin ba jël fa marchandise ya yaa dem ba fa moom ba borom marchandise ba safar ji ñëw na bégal murid bi raw nga jëfal ngërëm li yees na yegal yàlla du jeexal murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex minna laa illallah ayna muridullah yàlla ma ci woo wuyu naa woote mbaa murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex saber gi nga tànnoon keroog ruu yi nangoon yeneen jóg na la moom yëgal yow rekk moom murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex xale gaa yi jébbaloo waxal yaa ko waxoon dëggal gëm nga doroon sa mbir leer naw fa moom murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex xamal li nga fi doon murid teewlul sa yoon sàggan moo di sa noon farlul jël li nga moom murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex ngërëm rekk nga moom ndigal mooy taxa doon murid yoo wéral te sellal jikkoom yaa murid laa bëgg a doon murid saadix lay doon murid jàmm la moom murid rekk ma neex li mu yéene fi moom du tijaan ak xaadir ak laayeen du ci waaso du xeet yi du ci njaaga du maabo lool ak sereer mbégte mi ma am man dama yéem ci borom Tuuba sama xol bi daa sax ci bànneex yëgatuma neex ndax neexam bi ci borom Tuuba dëgg bànneexay waa ji sàppe suli suurawu xiif ci borom Tuuba yàlla rekk a dul sàlli saf gi fitna rawul gis lu dul moom ci borom Tuuba sama peru bët yi ki lay xool ëpp na ma ndey ëpp na ma baay ci borom Tuuba terul jox na ma ndey ju baax baay kufuru manul seede ji waay ci borom Tuuba sukuru de mooy sax ci lay ku ko amagul wëril bi ci borom Tuuba benn la fi yàlla defar fii nos gi nu am yéene nañ leen ci borom Tuuba yàlla bu mu leen umpu ñam leen seere sa bursin seere wul kii ci borom Tuuba tax ba ku ma doo fen te xel bi yàlla na nu am jàmm ñaan gi
زينبا وأمني بالخير والسلام بأم كلثوم إلى العيامة ولي جربي بوزن الخاتمة هنا وفي خد بجاه فاتمة سل على أبيهم والآل وسابي والسجد صالي وكل سوى مني من الدرار وناجني من اختلال وخرار وناجني ربي وعلى الدار هنا وفي خد من الأقدار وناجني والمسلمين من بلاء والتقي جسماني في خبر بلا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا ربنا يا حبنا حبيبي جاي من هو المختار دنيا واخرى خير ما اختاروا وجل جابا بيننا وبيننا كل عسل مرتفع عنا العينا جلا ويا نشير يا جليل إني رقيب رحيم سليل فلتغنني بكوابر بمن أرى جملة من وعلا فلتغنني بكوابر بمن أرى جملة من وعلا سيدنا محمد باب الفرح وسلتي إليك في نيل الصلاة وسليا وسلما عليه وكل من قدمت ما إليه واغفر ذنوبي وتقابل عملي ولي خير مدن وعملي يا من على عن المكان والمراد إني ساكن هنا وبالمراد فكن أنيسي وسني من السخاء حتى أكون سالكا خير اللقام يا عدل يا مسل يا من أنت مجيري أحنا يا مؤمنون فأبدا كن مؤمنا يا ذا الجلال من كل سوء وعساب والدلال يا من عن زوجة وعن ولاد هدي وجميع عالس البلاد وجل الله مسكني بابا مثل ابنها بجاه خير من نبات وجل الله مسكني بابا مثل اسمها بجاه خير من نبات وسليا علي عبد السلام وآله وصحبه سوي السلام وكل من قدمني أوسارا فنجني وحله أوسارا وكل من عابني أو مالا إلا يفرسخ مدا أو مالا وكل من ستمني أو لاما فأبلغ توبة واستسلاما وكل من أساس النوبيا فليقل قلبه يا رب يا فتكفني أسى جميع العالمين والتقي مسايا رب العالمين وجل بنائي بناء عافيا يجرني إلى خيور زافيا وجل بنائي بناء علمي وامل بسنة وعلمي واجعل بنائي بناء الاعتداء والتقي عني كيد كل سيتداء والتقني دراسة سيتاني وعلمي الباخن في الأوتان والتقي عني كل شخص لم يريد وجهك فاسم سريعا يزيد والتقي الجملة ما يفسدها يدي وعن دار سريع عن نيسوان ولتدخل المسلم في يدي وفي داري وسهل تنحى بالهادي وفي وعالما ولتفي جملة ما يعين ومسكني سلي من الفجار ومن العالمين الحنجار وأجل ربي مننا المعجلا جالبا
سواه فكن بذاك خائدي إلى هدى وليكن ربا وليا والنصير ولجميع المسلمين يا بصير وكسر الخيرات يا صاحب الذي ورزقه والتوفيق عنك دين وتثبتا فيه جماعة تقيم الصلوات الخمس دأبا يا حكيم ونجنا من سر هذا الزمن وسر خيره وكل فتن واتقنا سر النزارى والنور وسر إبليس وكل سجود والجن والرجال في سودان في زرق والمغرب والبيدان وسر ما في الأرض الطرى والسماء من ظاهر وباطن اكتتما يا لطيف يا كريم يا جليل حامل جميعنا بلطفك الجميل وكن لنا كل نجاة وفلاح ووفقنا للصواب والسلام وتغرنا بفعل ما أمرت والتكفنا في لما أبخت ولا تكن مبتليا منا هرا بما نجري يتيح يا سمان وابلنا التيسير والفلاح في كلتي الدارين والنجاح بجايس اليوم وجاع من منيب يعبر ما مثله ولم نجيب محمد الأفضل خلق الله بلا تردد ولا استباع هل يصلي أبدا خير الصلاة بآل الخيار والشغال وابلنا أقصى الذي آتانا وترك ما في لما دعانا حتى يكون كلنا في البركات مقتديا بسنة وسكنات ولا جنا بجاي من دعوى ولتكفي عنا كسبا ولهوا ولتكفنا الهوى ما لا يغني بك وادابا أخينا يا مغني يلا ومغفرتك المؤملة عوزوا من سنوب ياس مولا يا بر رحمتك أرجى عندنا من أمد نسيب فاغفر لنا ولجميع المسلمين أجمعين والمسلمات كل حين كل عين ولا تواخذنا بسوء الأدب وبالتجرع وكسر اللاعبين فإننا وإن تجرنا فلا نرجو سواك كن لنا تفضلا ولا تواخذنا بكثرة الفضول في ظاهر وباطن وبالقبول وكن معيذنا من الوباء وكل ناس من السماء وكل ما يدعو